أهلا بكم طلاب تالتة ثانوي. أنا عفاف عادل ودي قناتي فرنساوي على الرايق لتعلم اللغة الفرنسية. تابعوني. طيب خلونا نبتدي بمراجعة سريعة كده، بتيت ريفيزيون على اللي احنا خدناه مع بعض. طيب في الفيديو اللي فات خدنا مع بعض لي فيرب دو سبور، الافعال اللي انا بستخدمهم مع الرياضات وانا بتكلم على الرياضات. خدنا اول حاجه لي فيرب فير. تمام، خليني اقرب لكم شويه الزومينج. مش اول مره اصور بالطريقه دي. يا رب التصوير يكون واضح. يا ريت تقولوا لي رايكم الفرق ما بين التصوير ده والتصوير التاني. خليني اقرب اب، اعتقد كده يا رب يكون احسن واضح. مستنيه اراءكم. le verbe faire خدنا توصيفه avec les pronoms personnels singuliers et les pronoms personnels pluriels، ضمائر شخصيه مفردة وضمائر شخصيه الجمع. تمام، اخدنا كمان هنا le verbe faire ايه هي الرياضة اللي انا بستخدم معاها le verbe faire. قلنا ان هو يستخدم مع جميع الرياضات التي تمارس بكرة او بدون كرة. تمام، حلو قوي. ويستخدم ايه كمان، ايه هي الاداة اللي نستخدمها après le verbe faire. طيب دايما هيبقى le verbe faire plus article partitif plus اسم الرياضة. على اي اساس اختار article partitif؟ اختاره على اساس اسم الرياضة اللي هيجي هنا. تمام، طيب هقول مثلا انا على فكرة شرحت في فيديو لوحده، فيديو مفصل بالنسبة للفيرب فير، كان في فيديو لوحده. لو عايزين، انا بعمل مجرد مراجعة، لو عايزين الشرح بالتفصيل يا ريت ترجع للفيديو، حط لك اللينك بتاعه في الديسكريبشن بوكس. ارجع الفيديو وشوفوا بالتفصيل. كان فيديو للفيرب فير، استخدم ازاي les articles partitifs على اي اساس، وكمان لما اعمل صيغه لا نيجاسيون ازاي هيتحول الارتيكل بارتيتيف لحاجه تانية، هيتغير ازاي في لا فراز نيجاتيف. تمام، بعد كده اخدنا لو فيرب جوي dans une autre vidéo، في فيديو لوحده اخدنا لو فيرب جوي. صحيح احنا حلينا برضو على لو فيرب فير، حلينا جمل كتير، فالفيديو هيساعدك ان انت تفهم، وكمان هتلاقي تطبيق على لو فيرب فير. تمام، قلت لكم برضو ان انا استخدمت برضو، شرحنا مع بعض لو فيرب جوي. تمام، لو فيرب جوي برضو كان له فيديو خاص بيه. لو فيرب جوي شفنا تصريفه. تمام، مع لي برونوم بيرسونيل سينغولير لي برونوم بيرسونيل بلوريال، شفنا ازاي استخدمه مع ايه. يستخدم مع الرياضات اللي تمارس بكرة بس. تمام، كل الرياضات اللي فيها كرة بستخدم فيها لو فيرب جوي. تمام، طيب عندي كمان ايه هو الارتيكل، هستخدم ايه بعديه. انا لو قلت ان انا بستخدم مع لو فيرب فير ارتيكل بارتيتيف اداة تجزئة، فانا مع لو فيرب جوي هستخدم حرف جر. حرف جر اللي هو apostrophe. تمام، طيب وطبعا لو ابوستروف بيتغير على حسب ايه، على حسب لو نون اللي بعديه. وبرده شرحت بالتفصيل في الفيديو ايه اللي يخليني استخدم او الا او او. تمام، ده كان كله في فيديو لوحده. دي كانت مراجعة سريعة كده في 4 دقايق. طيب تعالوا نشوف دلوقتي درس جديد مع la conjugaison d'un autre verbe. هنشوف تصريف فعل تاني، فعل جديد مع بعض. أخدنا le verbe faire et le verbe jouer. On va prendre ensemble aujourd'hui le verbe pratiquer. Le verbe pratiquer. تمام، pratiquer c'est un verbe du premier groupe لأنه يخلص ب ER. تمام، وهنشوف la conjugaison. Je pratique, tu pratiques, il أو elle pratique. حلو، سهل وجميل. طيب nous pratiquons, vous pratiquez, il أو elle pratique. طيب
La conjugaison du verbe pratiquer au présent سهلة لأنه هو c'est un verbe du premier groupe. طيب أنا شلت له ممكن أسهل عليكم إن انتوا تركزوا كده في la conjugaison. أسهل عليكم إزاي؟ أنا بشيل آخر حرفين اللي هو اللي هي علامة الحاجة اللي بستدل بيها إن هو c'est un verbe du premier groupe بشيلها. لو بتلاحظوا هنا بشيلها كده وباخد pratique up شلته ها. اعتبروا ان انا عندي لو verbe pratique من غير كده. لاحظتوا؟ طيب انا هنا عملت ايه؟ شلت ال وحط زي ما قلت لكم في الفيديو اللي فات. ارجعوا الفيديو اللي فات مهم جدا. اس ONS EZ ENT. شلت ال وحطيت ES ONS EZ ENT. دي طريقة سهلة. طيب je pratique tu pratiques ES elle أو elle pratique nous pratiquons vous pratiquez il أو elle pratique ENT. تمام؟ حلو سهل وبسيط. طيب زي ما كل مرة ناخد conjugaison du verbe بنشوف بناخد كمان استخدم بعديه ايه هي الأداة اللي أنا استخدمها بعد le verbe pratiquer. طيب pratiquer دايما بيقولك يستخدم verbe pratiquer متبوعا بأداة تعريف مع جميع الألعاب الرياضية sans exception. يعني دايما ايه هم أدوات التعريف؟ معروفة لو أو لا. هي دي article défini أداة تعريف لو أو لا. هنا ندالك deux exemples. Premier exemple قالك je pratique le tennis. هي أداة التعريف لو، بس لو دي بتاعت ايه؟ بتاعت النوم masculin singulier. مذكر مفرد. masculin مش féminin. مذكر مش مؤنث. singulier مش pluriel. مفرد مش جمع. اوكي، يبقى masculin singulier دايما هي أداة التعريف لو للاسم او للكلمة الماسكولين singulier. تعالوا نشوف مثال تاني في الكتاب. بيقولك exemple je pratique le yoga. قلنا دايما يوجا بتاخد لو، خدناها في الدرس تقريبا التاني. تمام، يبقى je pratique le yoga. حلو سهل وبسيط. يبقى السهولة في لو فيرب براتيكي ان انا مش هوجع دماغي على طول بقى ابخي لو فيرب بيجي بعديه ارتيكل ديفيني أداة تعريف، يا اما لو يا اما لا. تمام، بعد ما خدنا لا كونجيغاسيون دو فيرب براتيكي عندنا حاجات يقولك انتبه عندك حاجتين. بيقولك ايه في الحاجتين دول؟ تعالوا تعالوا نقرب شوية. معلش اكسكيوز الدوشة اللي برا، في ناس بتعزل. طيب تعالوا نشوف بيقولك ايه. بيقولك قالك aimer préférer adorer détester. aimer يحب، préférer يفضل، adorer يعني بيحب اكتر من بيحب، يعشق، بيموت في حاجة. يعني مثلا adorer j'adore اكتر من j'aime. طيب détester c'est le contraire، عكس détester c'est عكس aimer. détester يكره. تمام، قالك aimer préférer adorer détester الاربع افعال دي متبوعة بأداة معرفة مع الألعاب الرياضية، مش معلومة لسه واخدينها مع براتيكي. المعلومة دي لسه احنا واخدينها مع لو فيرب براتيكي. استنوا نجيب لكم الصورة. أوب. يس كده تمام.
قالك اوكي مطبوعة بأداة معرفة. اوكي أداة المعرفة اللي احنا عارفينها les articles définis. أداة معرفة. exemple je préfère le football. أنا بفضل le football. فين l'article défini في la phrase؟ c'est l'article défini. تمام. طيب exemple مع le verbe détester. je déteste la planche à voile. je déteste la planche à voile. طيب où est l'article défini? c'est là. ok. Troisième exemple, j'adore l'équitation. j'adore مثال مع le verbe adorer l'équitation. où est l'article défini هنا؟ où est l'article défini؟ يا عائلة فرنساوي على جاي. l'article défini هنا l'apostrophe. ليه l'apostrophe؟ عشان نجي بعديه bien c'est une voyelle. عشان نجي بعديه c'est une voyelle. يبقى أكيد l'équitation. عايزاكم تقولولي في les commentaires l'équitation كانت أصلها ايه؟ le ولا لا؟ le ولا لا؟ l'équitation. خدنا 3 phrases exemple. خدنا مع le verbe préférer et le verbe adorer et le verbe détester. كل الثلاث أفعال دي شفنا تصريفها طبعا مع جو، وطبعا تصريفها مهم جدا. c'est des verbes du premier groupe. ولسه واخدين من شوية طريقة تسهل عليكم تعرفوا la conjugaison بتاع le premier groupe. ازاي اشيل ال واحط نهايات مع كل ضمير. طيب تعالوا نشوف ايه هو الحاجة التانية اللي هو عايزني انتبه ليها. هو هنا بيقول لي ايه؟ طيب بيقول لي في رقم 2 الرياضة هوكي هاندبال يوجا تسبق ب le au du. je sais bien. انا عارف كده وخدناها في الدرس اللي فات. هوكي هاندبال يوجا دي بدأ بأش ودي بدأ بأش ودي بدأ بالفويل. تمام. وده اش اسبيري ودي اش اسبيري وده فويل. تمام. طيب اوكي ماشي على حسب الفعل اللي بيستخدم. ماشي. le استخدمه après le verbe aimer, préférer, adorer, détester, pratiquer. تمام. طيب حلو قوي. امتى استخدم استخدم لو انا عندي le verbe le verbe استخدمها في الدرس اللي فات le verbe jouer قلنا بيجي بعديه حرف الجر او الا او اللي هي او الا او اللي هي اكس. هي فين اهي اللي مش مذاكر واللي مذاكر يلحق علي دون لا باج 16 صفحة 16. تمام. جو او الا او. طيب قالك ايه كمان؟ استخدم برضو ممكن استخدم دو. امتى هستخدم دو؟ برضو اللي مذاكر هستخدم دو او de la او de à l'apostrophe لو انا عندي le verbe faire. le verbe faire خدناها بالتفصيل. du de la de à l'apostrophe. تمام. هو ده اللي بيقوله لي هنا. طيب exemple pardon. تعالوا نشوف des exemples. il aime le handball. عشان عندي le verbe aimer فهحطيت le. طيب il fait du handball عشان عندي هنا le verbe faire
فهستخدم ايه؟ هستخدم du de la او de à l'apostrophe اهي. استخدمت du لان عندي on the ball، وقلنا on the ball او du استخدمها avant un nom masculin singulier، مذكر مفرد. تمام؟ اوكي، فعشان كده استخدمت le قبل on the ball. طيب لو عايزين نشوف le verbe aimer مع yoga فهقول il aime le yoga le hockey. انا عارفة le أداة تعريف. طيب il fait لو مع ال on the ball هقول du on the ball. تمام؟ او il fait du yoga او il fait du hockey على طول، لان du دايما تستخدم avant un nom masculin singulier. تمام؟ يبقى on the ball yoga hockey تاخد du وتاخد مع le verbe faire على طول je fais du. 3 حاجات دول je fais du 3 حاجات دول. j'aime le 3 حاجات دول. le verbe jouer il joue au عشان au بتيجي قبل un nom masculin singulier. يبقى il joue au on the ball. طيب في جملة هنا il va au yoga le mardi. c'est quoi ce verbe? c'est quoi ce verbe? pardon لو مكانتش ظاهرة. c'est quoi ce verbe? il va au yoga le mardi. c'est le verbe aller. le verbe aller je vais tu vas il va nous allons vous allez ils vont. هو جايب لك هنا le verbe aller. طيب au yoga يعني خلي بالك عشان هو بيذكرك انه حتى le verbe aller عليك لازم تكون عارف la conjugaison du verbe aller. تمام؟ طيب طيب تعالوا يا حلوين نكمل دلوقتي la conjugaison بتاع le verbe. في 4 verbe موجودين عندكم في الكتاب. طيب عندنا 4 verbe. verbe gagner يكسب. perdre يفقد c'est le contraire. عندك le verbe courir يجري et le verbe nager يعوم. تمام؟ طيب gagner perdre courir nager. هنشوف دلوقتي la conjugaison سريعا بتاع les 4 verbes اللي موجودين. le verbe gagner c'est un verbe du premier groupe. قلنا ازاي اللي هو premier groupe لان c'est un verbe qui se termine par er. تمام؟ طيب je gagne tu gagnes es. il ou elle gagne nous gagnons ONS. vous gagnez EZ. il ou elle gagne ENT. c'est très facile. Quand même je répète, je gagne, tu gagnes, il gagne, nous gagnons, vous gagnez, il ou elle gagne. تمام. تعالوا نشوف le deuxième verbe, c'est le verbe perdre. طيب perdre c'est un verbe du premier groupe? Non. C'est un verbe du deuxième groupe? Non. Alors c'est un verbe du troisième groupe car il se termine par RE. Tu. تمام. يبقى tu perds, il ou elle perd. Nous perdons, je perds, tu perds, vous il perd, perdez, nous perdons, vous il ou perdez, elle il perdent, perd. ENT.
الجمل دي الأفعال دي هنحتاجها في البراتيك. طيب نشوف le verbe courir. Courir, c'est un verbe du premier groupe. Est-ce qu'il se termine par ER? Non. Est-ce qu'il se termine par IR? Oui, c'est un verbe du deuxième groupe car il se termine par IR. تعالوا نشوف la conjugaison. Je cours. S. Tu cours. S. Il ou elle court. T. Nous courons. ONS. Vous courez. EZ. Il ou elle court. ENT. Et ben, je cours, tu cours, il court, nous courons, vous courez, il court. تمام. شوف le verbe nager. Le verbe nager, c'est un verbe du premier groupe car il se termine par ER. تعالوا نشوف. Je nage. Tu nage. ES. Il ou elle nage. Nous nageons. Vous nagez. Il ou elle au pluriel nage. ENT. احنا قلنا ان احنا بنشيل le ER واحط les terminaisons EES, EONS, EZ, ENT. بس هنا مع نو حطيت في هنا ما شلتش ال ER، شلت بس ال R عشان هنا لو انا ما حطيتش ال E هنطقها نو ناجون. تمام. فكان لازم احط ال E après le G عشان انطقها نو ناجون. احنا بنعوم. تمام. انا بعوم، انت بتعوم، هو بيعوم، احنا بنعوم، انتم بتعوموا، هم بيعوموا. نو ناجون. تمام. ودي كانت تصريفات الأفعال الأربعة اللي موجودين عندك في الكتاب دون لا باج 17 صفحة 17. كان عندك تصريفات الأفعال gagner, perdre, courir et nager. وكان عندك برضو قبل كده aimer, préférer, adorer, détester. كل التصريفات دي مهمة. وخدنا كمان قبل كده pratiquer, jouer, faire. كل الحاجات دي مهمة جدا. تمام. لو انت لسه مش مشترك معايا في القناة اشترك عشان يجيلك نوتيفيكيشن بالدروس اللي جاية، لان احنا في الدروس اللي جاية ان شاء الله هنحل الاكتيفيتي اللي موجودين في الصفحات اللي جاية. عندك plusieurs activités وكمان هنكمل مع بعض ان شاء الله في الفيديوهات اللي جاية. طيب اللي لسه مش مشترك معايا يشترك عشان احنا هنكمل مع بعض في الفيديوهات اللي جاية على كل اللي خدناه مع بعض. هنحل عليه دي فراز، هنحل التدريبات الموجودة dans la page 17 18 et 19. تمام. لغاية صفحة 19. وبعد ما نحل كل ده هنشوف لا باج 20 صفحة 20. هنشوف اعمل لك تابلو جميل كده مصنف لك le sport et le lieu et l'objet. تمام. وبيقول لك في des expressions بتاعت avoir besoin de و il faut هنستخدمهم ازاي. ده اللي احنا هناخده مع بعض ان شاء الله. يا ريت تشجعني وتعملي لايك، تكتب لي سؤالك لو في اي حاجه انت مش واضحه معاك، حاجه عايز تفهمها. بس بالتوفيق ليكم كلكم. اشوفكم الفيديو اللي جاي. على بخشن.